محمد مصطفى رسول الله، محمد مصطفى حبیب الله، محمد مصطفى حبیب الله. و نام او شده نازل و دنیا، کتاب آخرین از نام الله، کتاب آخرین از نام الله. حسبی ربی جل الله، الله الله، ما في قلبي غير الله، الله الله، ما في قلبي غير الله، الله الله. حسبي ربي جل الله، الله الله، ما في قلبي غير الله، الله الله، ما في قلبي غير الله، الله الله. حسبي ربي جل همه خیر الله، الله الله. محمد سرور کائنات است، زی نور پاک او رمز حیات است، زی نور پاک او رمز حیات است. هر آن امت زی بوی او شده خوش، که فردا روز حشر او در نجات است، که فردا روز حشر او در نجات است. حسبی ربی جل الله، الله الله، ما فی قلبی غیر الله، الله الله، ما فی قلبی غیر الله، الله الله. حسبی ربی ما في قلبي غير الله، الله الله. چگونه امتی ایکان و اسرار، تو مستی یا بخوابی یا که بیدار، تو مستی یا بخوابی یا که بیدار. کجا شد حرمتی آن دوست داری، کجا شد عزتی آن جان سپاری، کجا شد عزتی آن جان سپاری. حسبی ربی جل الله، الله الله، ما فی قلبی غیر الله، الله الله، ما فی قلبی غیر الله، الله الله. حسبی ربی ما في قلبي غير الله، الله الله. يا رب العالمين الله الله، صل على طه الأمين الله الله، صل على طه الأمين الله الله. املأ قلبي باليقين الله الله، واغفر لي والمسلمين الله الله، واغفر لي والمسلمين الله الله. حسبي ربي جل الله، الله الله، ما في قلبي غير الله، الله الله، ما في قلبي غير الله، الله الله. حسبي ربي در اخیر باز هم بعثت پیامبر اسلام صلی الله علیه و سلم را برای تمام مسلمانان جهان و بالخصوص برای شما حضار گرامی تبریک و تهنیت عرض می دارم. السلام علیکم و رحمت الله.